بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں نے ساݙا فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرنا کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال ہی، کیونکہ اچھا خبراں آندیاں پئن کہ سولر دے ریٹ مزید وی کم تھیندے پئن۔ تاں فی الحال جیڑھی صورتحال ہے، میں کوشش کرنا جس ویلے ساکوں اپڈیٹ ملدی ہے ریٹ دی، تاں اس ٹائم کوشش کرنے ݙینے ہیں۔ کیونکہ ریٹ the بعض اوقات اے ہوندے کہ ہݨ ساݙے کولوں کل پوزیشن اے رہ ڳئی لہیے دی، ہک تاں مارکیٹ دے وچ کوئی ڈیمانڈ کونی خاص طور تے، تاں ڈیمانڈ توں علاوہ باقی ریٹ جیڑھے مال جیڑھے بندے کولوں وی، میں اڳے وی ݙسیندا رہ وینداں کہ جس ویلے مال جیڑھے بندے کول پیا ہووے، او کوشش کریندے کہ یعنی کہ پورے ریٹ تے ویچݨ دی یا کجھ اتاں ویچݨ دی۔ تاں ساݙی لہیے دے وچ مال تقریباً پہلے دے آئے پئے، نواں مال اس وقت کونی آیا، تقریباً سوار یا منگل کوں پہنچسن۔ تاں تقریباً یعنی کہ اللہ خیر کرے، امکان اے لڳدن تقریباً کل تک، سوار تک تقریباً نویں مال وی آسن تاں ریٹ we مزید کم تھیسی۔ تاں فی الحال دی جیڑھی صورتحال ہے، اوندا میں تہاکوں ݙسیندا پیاں کہ ریٹاں دا فی الحال تاں پوزیشن اے بݨی کھڑی، سابقہ ریٹاں توں وی ݙسیندن کہ شاید کم تھی ونڄن۔ تاں فی الحال کل دی جیڑھی صورتحال چلدی رہ ڳئی ہے یا اڄ دی جیڑھی ݙسی نے صورتحال مارکیٹ دی ملی، تہاکوں ݙساواں چا۔ تاں لونجی ہائیمو 6 دا جیڑھا ریٹ ہے پیا 61.5 روپے پر واٹ، اور لونجی ہائیمو 5 دا جیڑھا ریٹ ہے پیا او ہے 58.5 روپے پر واٹ۔ اور کینیڈین دا جیڑھا ریٹ ہے پیا پی ٹائپ the, او ہے 56.5 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ جیڑھا کینیڈین این ٹائپ the مال ہے پیا، او ہے 64 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی جنکو پی ٹائپ the جیڑھا مال ہے پیا، ساݙے لہیے کجھ ݙینھ تھی ڳن کوئی نہ آئی۔ تاں فی الحال وی اس ٹائم we کوئی نہیں، اوندا ریٹ جیڑھا ݙسیندے پئن کہ او ݙسیندے پئن 57 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ جنکو این ٹائپ the جیڑھا ریٹ ہے پیا، او ݙسیندے پئن کہ 65 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی وی جیڑھے مال ہن پئے، او سوگو تھی ڳئی، سوگو دا وی جیڑھا ریٹ ہے، او 57 روپے پر واٹ، اور انوریکس دا وی جیڑھا ریٹ اس وقت ݙسیندے پئن، او ݙسیندے پئن 58.5 روپے پر واٹ۔ ریٹ مزید وی انشاءاللہ توقعات ہے کم تھیوݨ دی، امید ہے کہ ریٹ مزید وی کم تھی ویسن، جیڑھی پوزیشن نظردی پئی ہے۔ فی الحال کاروباری جتنے وی ٻیٹھن تھئے کہ مال ذرا ٻہوں ہی خوف نال منگویندے پئن جو ریٹ کم تھیندے پئن۔ تاں فی الحال مارکیٹ دی اڄ وی شام تک جیڑھی وی اپڈیٹ ملسی تازہ ترین، او وی ضرور شیئر کریسوں۔ باقی کافی دوست ساݙے رابطے دے وچ ہوندن، تاں رابطہ کریندے رہون۔ ساݙے کوں جیڑھی اپڈیٹ ملدی، اساں کوشش کرنے اس ٹائم چینل دے اتے چڑھیندے ہیں کہ بھئی کوئی انتظار بندہ نہ کرے، لیکن جتنی کوئی اپڈیٹ یا کوئی صحیح معلومات نہیں ملدی، اتنی ساݙے کولوں یعنی کہ کوئی ویڈیو اساں بݨا کے کوئی نہیں چڑھیندے۔ تاں چلو او میں کوشش کریساں، چلو جیڑھی وی اپڈیٹ ہوسی تاں ولا وی شیئر کریساں انشاءاللہ۔ ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔